Bonjour, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va continuer le cours modèle de l'atome. Donc, cette fois-là, on va étudier l'élément chimique. Les sujets de cette vidéo, les isotopes, les ions monoatomiques, la conservation d'éléments chimiques. Donc, si vous voulez savoir plus sur ces sujets-là, restez avec nous. Alors, on commence par les isotopes. Alors, les isotopes sont des atomes dont les noyaux possèdent le même nombre de Z. Par exemple, alors, vous le savez parfaitement, c'est le carbone. Alors, carbone. Alors, ce carbone-là a combien de protons? 6. Et combien de nucléons en total? C'est 12. C'est le nombre A. Il se peut que vous trouvez aussi C6, 14. Donc, comme vous pouvez le remarquer, c'est le carbone. Ici, on a le carbone et également ici, on a le carbone. Mais ils ont les mêmes caractéristiques sauf le nombre A. Donc, le nombre A ici, c'est 12. Ici, c'est 14. Alors ça, ce qu'on appelle les isotopes. Donc, les isotopes, alors, ils sont des atomes, bien sûr, alors, dont les noyaux possèdent تمتلك le même nombre atomique qui est Z, ça veut dire le même nombre de protons aussi, mais alors et se diffèrent par leur nombre de nucléons A. Donc, c'est impérativement, ici, 6, c'est impérativement que le nombre atomique ou bien le nombre de protons sont égaux. يعني هنا تلقى 6 هنا 6 ماشي تلقى 7 ولا 8. Alors si ici nous avons 7 ou bien 8, c'est un autre élément autre que le carbone. Donc il est impérativement il doit être le même nombre atomique Z. Et après, ils sont différents dans leur A, dans leur nombre A. Et qu'est-ce qu'il est différent aussi? Donc, si le nombre A est différent, donc A égale à Z plus N, ça veut dire qu'ils sont différents au niveau du nombre des neutrons. Donc, ils ne sont pas le même nombre de neutrons. Alors, par exemple, pour qu'on puisse détailler pour le carbone, alors il reste ici une chose à déclarer, c'est que si on veut parler des isotopes, alors on écrit, ou bien on écrit C14 ou bien C12. Alors 6, on sait que le nombre 6, on sait que c'est Z égale à 6 ici et ici également. Mais le 14 qui est différent. Donc on dit carbone
carbone 14 ou bien carbone 12. D'accord? Donc, ici, on va faire une récapitulation. Carbone. Alors, carbone 12. Il y a également le carbone 13 et le carbone 14. Donc, carbone 12, ça veut dire que on a C6, 12. Le carbone 13, on a toujours C6, mais il y a 13. 14, donc on a toujours 6, mais ici 14. Si on change le Z, alors on a le carbone. Ça veut dire, maintenant, il a 7. Alors, 7 est l'azote. بلا ما نشوف هنا donc 7 هنا هي l'azote. Il n'est pas non plus le carbone. Donc هنايا c'est faux. Donc ما خاصوش يكون عندهم de différents nombres Z. خاصو يكون le même nombre de Z. وديك الساعات كنشوفوا الA. إلا كان مختلف راه ديك الساعات كيتسموا des isotopes. alors هنا قلنا بلا Z كتساوي 6 ولكن A هي اللي كتساوي 12. Ça veut dire quoi? Ça veut dire que N est différent. Le nombre de neutrons. Alors, on a 6. De la même façon, on a 7. Et on a 8. Alors, ils sont différents au niveau des neutrons. Donc, il y a les neutrons. Donc, les isotopes. Maintenant, on passe aux ions monoatomiques. Donc, les ions ont des charges positives ou bien négatives. Mais qu'est-ce qui se passe pour les atomes pour qu'on puisse dire que ma proche a un atome ou un ion monoatomique? Alors, l'atome qui gagne des électrons devient un ion négatif. Un ion négatif. Ou l'atome qui perd des électrons devient un ion positif. Alors, donc l'atome, pour une raison ou d'autre, donc l'atome, il se peut qu'il gagne des électrons autres que هذوك اللي عندها ou bien qu'il les perde. Donc يا إما تربح يعني تكتسب واحد les électrons ou bien غتفقدهم. Donc على حساب ça dépend. Alors s'il gagne des électrons, il devient un ion négatif. وهذا l'ion négatif il va غنسميوه anion. وهنا s'il perd des électrons غتولي un ion اللي هو positif. وهنا غنسميوها cation, des cations. هنا باش تعقلوا عليها alors إلا ربحت أو إلا اكتسبت واحد الإيون comment il est au niveau du charge هو de charge négative. donc هي فاش غتكتسب واحد لا شارج اللي هي نيجاتيف وبالتالي هنايا غتكون عندنا شارج نيجاتيف دونك غنسميوها انيون. هنا si il perd un ion ou un électron وحنايا قلنا بلا le nombre de protons كيساوي le nombre d'électrons le proton plus ou les électrons moins le proton plus ou les électrons de charge moins négative. هادشي اللي قلنا انهم كيتساواو دونك الا فقدات واحد الالكترون غيوليو لي بلس هما لي فافوري
دونك غيولي لي بلوس اكثر وبالتالي غتكون عندنا انيون بوزيتيف وغنسميوها كاتيون. باغ كونطخ il a gagné un électron يعني غتولي عندها بلوس دو شارج نيجاتيف alors هما اللي غيكونوا فافوري devant les protons اللي هما بلوس دونك كتولي عندها شارج نيجاتيف. هذاك الشيء علاش هنايا كتولي غاني ماشي بوزيتيف كتولي نيجاتيف و بير كتولي بوزيتيف. Alors, au niveau de la représentation, comment on va représenter ces ions-là? Donc, alors, par exemple, vous savez maintenant Cl. Alors, Cl, عنده A qui يساوي 35 وهنايا عندنا 17. مزيان. دابا هنايا alors هاد الكلورور هادو على حساب يعني الحوايج اللي غنشوفوهم من بعد او لا غتشوفوهم في السنه الاولى يعني ما كاينلاش نذكروا على دابا. دونك هذا هذا ماشي سوا ولكن كيولي لي زيون ليون ديالو كيدار بحال هكذا موان كنحطوا الموان هنا. دونك هذا ليون مونو اتوميك ديالو هو سي ال موان. مثلا عندي سي يو الوغ سي يو هو بحال هكذا. دونك الا بغيت ندير ليون ديالو هو 2 بلس. كاين عاوتاني ان اوتر اكزومبل ديال او 2 موان. دونك ديما كندير بحال دابا هنا عنده 2 الكترون يعني اللي هما مي اون ايفيدونس وهنا 2 الكترون وهنا غير ان سول الكترون بيان سور ما كاينلاش نديروه هنا 1 مثلا AL3+. دونك بحال هكذا كنمثلوا لي زيون. الوغ هذا قلنا سي ان ايون اللي كنسميوه كاتيون يعني لانه هذا كنسميوه كاتيون لانه كيكون بوزيتيف وهذا كنسموه انيون لانه كيكون نيجاتيف. عفوا كنسميوه انيون. كتشوف الموان هنا انيون كتشوف البلوس كاتيون هذا تا هو انيون. مزيان. الوغ قلنا مونو اتوميك. دونك الا كانت عندنا بولي اتوميك دونك هادو هما اللي ما كنتكلموش عليهم هادو ما عندكمش. دونك بولي اتوميك مثلا بحال H3 او بلس. الوغ هذا ماشي انيون مونو اتوميك هذا بولي اتوميك. علاش؟ لان عندنا الH اللي هو الهيدروجين وعندنا او اللي هو الاكسجين يعني عندنا 2 اتوم اون ميم طون ما عندناش سولمون واحد عندنا 2 اتوم. دونك الا كان عندنا 2 اتوم الوغ هادو ما كنتكلموش عليهم هادو ما كيتسماوش مونو اتوميك. دابا غنديروا واحد الطابلو اللي غنشوفوا فيه لو نوايو و لي زيون يعني ليون اللي كيطابقها ولكن نشوفوا شحال لي زيليكترون اللي غيولي عند شاك اسبيس او لا شاك يعني سواء النوايو ولا ليون شحال غيكون عندهم لي زيليكترون. بيان سور ils vont être différents au niveau de nombre d'électrons. Alors par exemple pour Cl le chlore Cl donc le symbole ديال النوايو هذا 35 17. Parfait. ليون قلنا بالله هو كيتكتب على هذا الشكل Cl موان. واحد الملاحظه ماشي نتوما يعني مرغمين انكم تعرفوا انه هذا موان ولا لا يعني كيفاش تجا موان. دونك غير كاينين دي زيون اللي هما سبيسيفيك خاصهم يتحفظوا يعني مع البراتيك. يعني مثلا هنا غنديروا Cl موان غنديروا Al3 بلس ماشي Al2 بلس يعني هادو كيتحفظوا ولكن مع البراتيك مع التمارين. دونك هاد النوايو السامبول ديالها هو هذا كيف ما شفنا لا بريزونطاسيون ديالها في لا فيديو كي بريسيد. وهنا ليون هو Cl موان. دونك هاد ليون هذا سي ان انيون ولا كاتيون سي ان انيون. علاش؟ حيت عنده هو واحد لا شارج نيجاتيف هنايا. مزيان. دونك لو نومبر دو بروتون دابا الوغ لو نومبر دو بروتون هو هاد 17 نيت هو زد. دونك هو زد لو نومبر دو بروتون هو نفسه زد. دونك هنا غتساوي هي 17. هنا قلنا Cl ما يمكنش هنا ما تكونش عندنا 17 لانه Cl الا تغيرت هاد 17 ولا 18 ولا 16 ما غيكونش عندنا كلور ما يكونش عندنا Cl. دونك هنايا اوبليغاسيون انها خاصها تكون 17.
le nombre de neutrons. Donc neutrons قلنا بلا كنديروا هذا الفوقاني ناقص هذا التحتاني باش كنعرفوا شحال عندنا من نوترون. دونك غنديروا هي 35 moins 17 شحال غتعطينا؟ غتعطينا 18. دونك عندنا 18 نوترون. وهنا شحال عندنا من نوترون؟ بيان سور غتكون عندنا لو ميم نومبر اللي هو 18. دابا نجيو لي زيليكترون. هو فين كاين المشكل؟ الوغ لي زيليكترون هنا قلنا بلا لي بروتون كيساويو لي زيليكترون، لو نومبر دو بروتون كيساوي لو نومبر دي الكترون. عقلوا على هذه مزيان. وبالتالي هنا شحال غتكون عندنا من الالكترون؟ البروتون عندنا 17 دونك هنا غتكون عندنا 17. هنا بما ان هذه عندها 17 دونك هذه حتى هي عندها 17، ولكن خاصنا نشوفوا هاد اللي الفوق هنا واش بلس ولا موان. الوغ اشنو قلنا؟ الا كانت موان il gagne ولا il perd؟ قلنا il gagne. الا كانت موان، الا كان نيجاتيف ليون نيجاتيف كتكون il gagne. وبالتالي هنايا فغتكون عندنا بلس 1 بمعنى انها غتولي عندها 18 الكترون. هنا هو فين كاين المشكل، غير في لو نومبر دي زيليكترون اللي كيختلفوا فيه، ولكن من غير لي زيليكترون ما كاينش اختلاف. مزيان. دابا نشوفوا ان اوتر اكزامبل. Alors d'abord, prenons un exemple ديال ion اللي هو positif, اللي هو Cu2+. Donc Cu2+. Alors le noyau, la représentation ديالها هي alors هنا كتكون عندنا واحد 63 وهنا 29. Donc le nombre de protons شحال هنايا؟ هو 29 اللي هو لتحت. وهنا c'est le même nombre. Le nombre de neutrons هو 63 moins 29. دونك شحال غتكون عندنا؟ هي 34. وهنا حتى هي 34. مي هنايا اللي غيختلفوا. دونك هنا قلنا بلا لو نومبر ديليكترون هو لو نومبر دو بروتون دونك 29، ولكن هنايا عندنا 29 اي خاصنا نشوفوا هذا الفوق. الوغ هنايا 2 بلس يعني il perd 2 électrons. دونك خاصنا نديرو موان 2. دونك غتولي عندنا هي 27. Alors هذا هو لو نومبر d'électrons ديال هاد لي زيون ديال ليون Cu2+, le cuivre 2. دابا نشوفوا لي زيليمون شيميك. Alors مثلا prenons Cu اللي هو لو cuivre النحاس. دونك هاد Cu هذا سي ليليمون كنسميوه اليمون شيميك اللي هو سميتو لو cuivre. لو cuivre النحاس، عنصر كيميائي سميتو le cuivre. دابا هاد le cuivre هذا il se peut qu'il se trouve sous forme d'atome يعني غيوجد على الحالة ديال الاتوم. دونك الاتوم هي Cu 63 29 ou bien sous forme d'ion كيف ما nous venons de voir l'ion Cu2+, واللي هو l'ion cuivre 2. مزيان. ou bien يكون sous forme يعني de molécule. donc هاد الكلمة هادي غير سمعوها ونساوها. sous forme de molécule. donc CuO هذا كيتسمى l'oxyde de cuivre 2. مزيان. دونك هنايا ليليمون هذا كله كيتسمى هذا Cu راه هو اليمون واخا اتوم، ولكن اليمون ديال الكويفر. وهذا ليليمون ديال الكويفر، وهذا ليليمون ديال الكويفر هذا بوحدو اليمون ديال الكويفر، وهذا ليليمون ديال الاكسجين. دونك هنايا السي او ماشي يقدر يكون غير بوحدو، يعني يقدر يكون ميتال بحال هذا الشكل هذا كيتسمى ميتال هذا بوحدو. يعني هكذا الا شفتي غير هكذا لقيتيه غير بوحدو هكذا، ما كاين لا هاد لا ريبريزونطاسيون هاد 63، ما كاين لا هاد لي زيون هادو، ما كاين حتى حاجه حداه. الوغ كيتسمى ميتال فيليز
فيلز يعني كيكون يعني شي حاجه صلبه دونك سي يو. داكوغ دونك كاين دي زيكزامبل. دونك كاين دي زيكزامبل ديال لي زيليمون. دونك مثلا الوغ كاين واحد الطابلو بيريوديك. دونك كاين مثلا الهيدروجين، كاين الهيدروجين، كاين الهيليوم اللي هو عنده دو في الزيت ديالو، الهيليوم. 3 كاين الليثيوم، 3 الليثيوم. اكسيتيرا اكسيتيرا. كاين البور، كاين كربون، لازوت اكسيتيرا. المهم هادو هما لي زيليمون. دونك فما كتشوف هاد بحال هكا، هاد السي يو، هاد اش، هاد الهيليوم اش او، هادو كيتسموا دي زيليمون يعني عادي. دابا نشوفوا لا كونسيرفاسيون دو دي اسبيس او لا دي زيليمون شيميك. Alors pour la conservation des éléments chimiques, c'est la dernière partie, le dernier sujet de la vidéo. Conservation des éléments chimiques. Alors, prenons par exemple une réaction, une simple réaction de NaCl, اللي هو الملح. NaCl. Alors, il a درناه في الماء. Il va dissoudre وكيعطينا Na plus Cl-. Donc هذا c'est un ion وهذا un autre ion ياك. alors ما يمكنش تلقى مثلا يعني ديرو في الماء، هذا ديرو في الماء وغيعطيك باغ اكزومبل غيعطيك مثلا نقولوا مثلا يعطيك O2- plus Cl- مثلا بحال هكذا، او لا يعطيك Na plus مثلا Al3+. دونك هنايا ما يمكنش يعطيك هذا الشيء هذا. علاش؟ حيت ليليمون شيميك سو كونسيرف، ليليمون شيميك سو كونسيرف. يعني الا درتيه في الماء مثلا فهو غيتغير اش؟ غير لاسبي ديالو، غير المظهر ديالو. دونك هنا كتلاحظ انه عندك Na هذا بحال هكذا، ولكن هنا شوف اش ولا عندك Na+ ولا عندك ايون. كانت عندك هنا غير اتوم، هنا ولا عندك ايون، تزاد واحد الايون، ولكن باقي كيتسمى ليليمون شيميك صوديوم. الوغ Na هو الصوديوم. دونك هنايا سكي شونج، الوغ ce qui change c'est seulement l'aspect. C'est seulement l'aspect, pas les éléments. نقدر نكتبوا هذه نضيع الوقت فيها. Alors ce qui change c'est seulement l'aspect يعني المظهر اللي كيظهر عليه هذاك ليليمون فقط. يعني تلقاه مثلا Na وهنا غتلقاه N+، ولكن ما يمكنش يتغير ليليمون كله كاريمون. يعني هنا كنسميوها لا كونسيرفاسيون دي زيليمون شيميك. صافي. دونك الفيديو الجزء الاخير الثالث والاخير غنتكلموا فيه على لا ريبارتيسيون الكترونيك، واللي هي اهم حاجه في هذا الدرس هذا وخاصكم تركزوا فيها مزيان. دونك كنتمنى انكم استفدتوا مزيان من هذا الفيديو هذا، وشكرا.